دریا وہندے رہون تے لوک خوشیاں دے ڳاوݨ ڳاندے رہون۔ کجھ وی ہووے، دریا کیڑھا ہے، خوشیاں دا پیغمبر ہے۔ خوشیاں دا پیغام گھن تے آندے ہمیشہ، زندگی دا پیغام گھن تے آندے۔ اساں شاید دریا کوں صحیح معنی فائدہ نہیں اٹھا سڳدے۔ دریا درد نہیں ونڈیندا، دریا جیڑھا نا خوشیاں ونڈاوݨ والا ہے، سکھ ونڈاوݨ والا ہے۔ کاش کہ اساں ایں پاݨی کوں جیڑھا نا اپݨے کیتے زندگی بݨاوݨ والا بݨاؤں، زندگی گھنݨ والا نہ بݨاؤں۔ ایندے چ دریا دا قصور کائنی، ایندے چ ساݙے اندر کمیاں کوتاہیاں ہن۔ چھوٹی جی، تھوڑی جی پلاننگ کر کے اساں ٻہوں کجھ کر سڳدے سے۔ اور کیا ساݙا اے مقدر ہے کہ اساں ہر سال جیڑھا نا لاشاں چاؤں، دریا کوں جیڑھا نا زندگیاں ݙیوں؟ زندگیاں لٹݨ نہیں آندا، اے زندگیاں ونڈاوݨ آندا رہندے۔ اللہ تعالیٰ انہیں لوکیں کوں جیڑھے ساݙے اختیار اقتدار دے مالک ہن، انہیں کوں کوئی سمجھ ݙیوے اور انہیں غریباں لوکاں دا خیال کرن اور لوک دریا کوں درد ونڈاوݨ والا نہ آکھن، زندگی ونڈاوݨ والا آکھن۔